ناظرين خبر اوهان سان شيئر ڪنداسين ملير ندي ۾ ٻه ٻاڙيون ٻڏي فوت ٿي ويون آهن خبر اوهان سان شيئر ڪيون پيا ملير ندي ۾ ٻه ٻاڙيون ٻڏي فوت ٿي ويون آهن ڪراچي مان اها خبر اوهان سان شيئر ڪيون پيا ملير ندي ۾ ٻه ٻاڙيون ٻڏي فوت ٿي ويون آهن نينگريون ڪپڙا ڌوئڻ دوران پير ترڪڻ سبب ٻڏي فوت ٿي ويون آهن ملير ندي ۾ 4 سبب ٻئي نينگريون لڙهي ويون آهن لاش هٿ ڪيا پيا آهن درساڻو ڇنو ويجهو ٻه نينگريون ملير ندي ۾ ڪري ٻڏي فوت ٿي ويون آهن. نينگريون ڪپڙا ڌوئڻ دوران پير ترڪڻ سبب ندي ۾ ڪري پيون. ملير ندي ۾ 4 سبب ٻئي نينگريون لڙهي ويون، لاش هٿ نه اچي سگهيا آهن. خبر اوهان سان ڪراچي مان شيئر ڪيون پيا. درساڻو ڇنو ويجهو ٻه نينگريون ملير ندي ۾ ڪري ٻڏي فوت ٿي ويون آهن. خبر اوهان سان شيئر ڪيون پيا، ملير ندي ۾ 4 سبب ٻئي نينگريون لڙهي ويون آهن، لاش هٿ نه اچي سگهيا آهن، ڪراچي مان اها خبر اوهان سان شيئر ڪيون پيا، درساڻو ڇنو ويجهو ٻه نينگريون ٻڏي فوت ٿي ويون آهن. ڪراچي مان اها خبر اوهان سان شيئر ڪيون پيا، ملير ندي ۾ 4 سبب ٻه نينگريون ٻڏي فوت ٿي ويون آهن. نينگريون ڪپڙا ڌوئڻ دوران پير ترڪڻ سبب ندي ۾ ڪري پيون. ڪراچي مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، ملير ندي ۾ 4 سبب ٻئي نينگريون لڙهي ويون آهن، لاش هٿ نه اچي سگهيا آهن. آگ ڪيون پيا اوهان کي، ملير ندي ۾ ٻه نينگريون ٻڏي فوت ٿي ويون آهن، ملير ندي ۾ 4 سبب ٻه نينگريون لڙهي ويون آهن، لاش هٿ نه اچي سگهيا آهن. نينگريون ڪپڙا ڌوئڻ دوران پير ترڪڻ سبب ندي ۾ ڪري پيون، خبر اوهان سان شيئر ڪيون پيا، ملير ندي ۾ 4 سبب ٻه نينگريون لڙهي ويون آهن، لاش هٿ نه اچي سگهيا آهن. ملير ندي ۾ ٻه نينگريون ٻڏي فوت ٿي ويون آهن، خبر اوهان سان ڪراچي مان شيئر ڪيون پيا، ملير ندي ۾ 4 سبب ٻه نينگريون لڙهي ويون آهن، لاش هٿ نه اچي سگهيا آهن. درساڻو ڇنو ويجهو ٻه نينگريون ملير ندي ۾ ڪري ٻڏي فوت ٿي ويون آهن. نينگريون ڪپڙا ڌوئڻ دوران پير ترڪڻ سبب ڪري پيون، خبر اوهان سان ڪراچي مان شيئر ڪيون پيا، ملير ندي ۾ 4 سبب ٻه نينگريون ٻڏي فوت ٿي ويون آهن. ڪراچي مان اوهان کي آگاهه ڪيون پيا، ملير ندي ۾ ٻه نينگريون ٻڏي فوت ٿي ويون آهن. درساڻ ڇنو ويجهو ٻه نينگريون ملي ندي ۾ ڪري ٻڏي فوت ٿي ويون آهن. نينگريون ڪپڙا ڌوئڻ دوران پير ترڪڻ سبب ندي ۾ ڪري پيون. ملي ندي ۾ 4 سبب ٻئي نينگريون لڙهي ويون، لاش هٿ نه اچي سگهيا آهن. درساڻ ڇنو ويجهو ٻه نينگريون ملي ندي ۾ ڪري ٻڏي فوت ٿي ويون آهن. نينگريون ڪپڙا ڌوئڻ دوران پير ترڪڻ سبب ندي ۾ ڪري پيون.